حديث رسول الله صلى الله عليه الصلاه والسلام وحولي وحا اوغو خير بدن وح وح ولو جلبة متوسطك انو خير بدن هي كل مية واحد ركسا نسيب كيس قريتور كي وحو هلي برتنك والله وضع قعمو ديس السلامية على مدى ضياني افرتا كداري وريكسن مدن يعني كا قارن السيدة سادو على مدن ايسا وتسالة سيو على متسيادو على مدن ايسا ساسادو على مدن ايسا دادك نيكا وح قرن اياه هقار سيكا قرني نيكا وحركا اياه هقار سيكا نركين نيكا وح مغلا اياه هقار سيكا مغلين قبر با قبرتي شوي عاصي صد المعلومات كبعد ما قصاص دي لفولي دادك لقى بقى يا قصاص لفولي دي وارنجا كان عسكا لانه مريا ما اذا ما الله ما ما حاق الساس طول اللوفلي واي وامركا تصيحتين ايه لك بشين دلقا ايه الهدلي ويدين ايه الحقين الشيقا ويدين ايه واحك السلين نقول سمي نينك السياسي قبيلك وحو استعمال اوكريا جرنجرة وقريو كفولو مركو دربيقا سارو او جرنجرتي وكفولو ماشا كرو وكرو هدورة بجرنجرتي لاضو كوكعيا dulku ku soo ridaayaa ilaan kor uu ku fuulay moogtay dib dambe looma arkay kor soo ugu maqan yahay aa kuu kor isla fuulay marmar inta isku dhacaan aa korki laga soo tuura dulku iimaana jaranjarti oo dhowr sano ka hor dulka ku riday yuu soo qaadana meesho rabaa inuu saaro markaa dan oo yiraahdo reerkeenii suxuna loo galay waxba looma gelin adaa lagu galay maxaa jira markaad kor ku maqnayd adiga leh dhuuqay adiga waxna siisanaga بري هدي الله يدمو واحد كلا دورنا يسا هو جامية يلا هو جاشي هدي أضربته هو جامية كهو جامية ودن تقرن كا سومال له كي تعلق هو جامية وحكا عصنا ناينا دورته مدن مصبيح عبد واحد بري الله دورنا يا مدح وينه هديو استيج كتوجو يا هديو جرو كتوجو عن مرنا بدكت وحلو صاري واسحه كل واقع وحتى صار عادي نيا مالمي دو دو سعودي ولا له إن أي مدل عضا أنا وشعبي غير سومالي اللي أنا يارك هي أنا سوسو بحن إن هذا لدك تلو صار يون مره هين ولا بقى هين وصدق هين وأنا سكوه صار كل واقع مش راح يسبي قوتني ولا ليان عطك هو قالي قرن كين هو قالي تولد نمدين هو قالي باهيا هاي إنها يستانا وذوق تيني تيتري ليجين وحن رباه ونديك عطسينا haddaan hay saraakiisha xisbiga kulmiye iyo musharaxoogaba inaad cod ka siisan qofka mudan inuu daryeelo dantaada qofeed danahaaga qoyseed iyo tiin qoomiyadoodba qoomiyadeedba kaasina waa muuse biixabdi ee haqaldami mudanayaal waa kan kaarkaygi waxaan qof walba ka codsanayaa inuu soo dhaweysto kaarkiisa waxaan qof walba ka codsanayaa inuu dhawaado goobtii uu kaarka ka qaatay waxaan qof walba ka codsanayaa inaad u sabirto oo dul qaadato saacadaha baabuur sii saaran tahay dhiga dheera ah basa taxi iyo lugba oo aad tagtaalka kaar ka qaadatay oo aad ilaaliso kaarkaaga oo aad ku hubsato inaad ugu codayso musharax ganacsadihii gacmo dheere gala allah u naxariista labadoodaba ayaa argeysa inaan ku dilay askariyaa dilay labiyo toban maalmood ka bacdi baa qisaastii telefoniye intaas waa taa waxaa sidoo kale shacbiga reer soomaaliland ka codsanayaa waa tan warqad tusaale u ah warqadda codaynta ee beritoole lagaaga goyn doono goobta aad ka codayn doonto ee komishanka qaranka iyo xisbiyada munaaqibiintoodu joogaan mudanayaal si fiican u eega warqadda warqadda xisbiga kulmiye wuxuu leeyahay ilaahay xamdigii bartanka bartak ayuu leeyahay qaar bay tala dilayda loo dhigaa kiyuu dambe waa taalo ka dhacay saraakiil nabadoona oo inta goorma laga kaxeeyey halkaasay joogan labadiisa gaalo inoogu shaqaynayaan baabuurta inoo kala hagayeen inta la kaxeeyey ee nabad ilaalin loo geeyey ceelo fuyn maanta halkay ku tirsan yihiin halkay joogan maxaa way maxkamadii joogay waxaan idiin sheegayaa laba kiiso xun baa ka dhacay hargeysa dhexdeeda wixii laga yeelaan idiin sheegayaa wixii laga yeelay ayaan idiin sheegayaa waxa laga yeelay gabar baa gabartii shan way aastay
صدنا الموت كبعد ما قصاص دي لفولي دتك لقى بقية قصاص تلوفولي دي وارنجا كان عسكر نمريا ما إذا ما الله ما ما ها قصاص تود لوفولي واي وأمرك صيحتين إلك بشين دلجة إل هذي ويدين إل حقين الشيخ ويدين أيا واحد استلنا قسمي وارم وصدح يا طبانك بشي كوبي تمنات لبدا كوني يا طبيعي طبانك وما لنتي غران كتموري يد الصومالي لان وبلان سنة انو دورته او صوصاره مدحويني هو قامل لها شانت السنة دودة صوصعت وفرصة قالية ومرك لو شعبك وهلي اوود غران او شانت السنة بمرمودي هاي اللي قسو عليه مواطن حديث رسولك صلى الله عليه الصلاة والسلام وحوري وحوغو خير بدن وحوغو لو جلبة متوسطك إنو خير بدن يأكل مية وحضر كسان نسيب كيس قريتورك وحوه لأي برتنك والله بدا قعمو ديس السلامية على مدى دياني أفرتا كداري وريكسن مدن ياني كا قاري نسيدا سادو على مدن إيسا وتصالا سيو على مدسيادو على مدن إيسا ساسادو على مدن إيسا دادك نيكا وحقران إياه هقار سيه كان قراني نيكا وحركا يا هقار سيه كان أركين نيكا وح مغلا يا هقار سيه كان مغلين بري ومالكو وين سومالي لان بري ومالكو وين عالمكا ومالين قول النقن دونتا قفك استاؤو قران كان عدكي سوغوهي ليا او دورتا مشرح موسى بيح عبدي وحفرين قار اودري يا اوضل وحلاهاي اوضل وحرنتي اقوانتا وحرنتي البحنمدا وحرنتي صهن كان نبتجليه ده إيه دولة نمدة سومالي لاوي وحوي صهن هراد قادين ملو من ما أنت روما لين ما يوين اللو ميو قل قار الله محل ليه قف قار الله محل ليه روض البال الله وحلاه عتكينا هلا سيجينا مشرح مصبي حبي وحميلها بنت هلا قشوب يو وحبك ما جيران هذا دركتني ليريان يو نيك ليريان يو نيك حق ودو لبده وذات إيه مقالك هو ذا النور كحق ودو أيا بادل كيريده oo meelaha laga caaya musharaxiintu waa kadalki musabbiixiba qarankan mudan maanta isaga ugu haboon qolonimo kuma xigsanin qofnimada kuma xigsan wuxuu ku xigsaday qowlka sugan iyo kartida ku duugan wabillahi tawfiq ilaahay idu ku sugo qulubtiina wa salaamu alaykum wa rahmatullahi wa barakatuh